चलो हूँ ठीक नहीं आओ सही या हयो या कयूम یا ذل جلال والاکرام انتظار صحیح پہلے یا ذل عزت والجبروت یا ذل من والاحسان یا من نصر ذل کرنین علی الملوک الجبابرا اللہ شبیر دے آخری سجدے دا واسطے اللہ مظلوم دے رضو اداری دا واسطے سارے پرسا منظور تے مقبول سارے آمینہ کو ذاکر سارے آمینہ کو اللہ ان جاگو تا قیام قائم آل محمد آباد رکھے یا اللہ ساری قوم کو آپس اتفاق اتحاد عنایت فرما تے سارے میرے عزیز بیٹھے الوی صاحب مائی تیرا پرانا دعا گو ہاں اور تو تو میرا پوتر ہوئے ہوں اور سارے آنکھو یا اللہ سارے وارث دا جل ظہور فرما آگ دویا جا قرآن میں جاتا ہوں زور دا آگ دا صرف ایک فرمان علی دا سن سو فرمان علی دا فرمین دن ترائے آوازا میں علی کو پسند ہے سلامت ہے تو ہی بول کو میں نے دا کہیں گے نہیں نا حیزی سلامت ہوئے علوی علی خیر ہوئی ترائے آوازا میں علی کو پسند ہے مرسل کا پاکستان نا ناجاب داکر سارے ناجاب بیٹھے ہو جیڑا آوازا علی کو پسند ہے مومنین کو آسن یا کوئی نہ زاکرین کو آسن یا کوئی نہ فرمین نے پہلی آواز مرغان سحر دی جیڑا صبح کو مرغ آزان نینے تے میرے محب نماز دی دیا گھبراتا نہیں گا صدقے سلامت ہوئی بول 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 مرغان سحر دی آواز دوجی آواز فرمیندن کاری قرآن دی آواز پاکستان دے ناجاب زاکر بیٹھن تے میں حسین دا پرانا مداخانہ میں چیلنج دال بیادن رجب دے علماء تک میں زامنہ ہر کاری قرآن دی آواز علی کو پسند نہیں علوی صاحب اون کاری دی آواز علی کو پسند ہے جن سے دل دے بیٹھے ولا یا علی قرآن دی آواز علی کو پسند نہیں اون دی آواز پسند ہے جن در دل دے بچ ولا علی ہے نصرت خان لیاقت علوی صاحب میرا بھتریجہ بیٹھے اوہ ہر عبادت دار و مدار ولا علی تھے اور جن در دل دے بچ ولا علی نہیں ان کی نماز قبول نہیں روضہ قبول نہیں حج قبول نہیں صدقہ تو اور تنے کہا توجہ کرنے کی صحبت اوہ میں بھیلم دی نیاز حسن نماز ہونی قبول ہے جن دل دے بھی لایا دی لیکن میں کچھیت وقت گزارے میں قوم نال دھوکا نہیں کیتا غلطی نہ کریں جو آکے ولائے علی ہے تو میں شرابی پی گھبراتا نہیں ہوگا نا سودی کھا اولا ربی شاہ گالی تک پتہ نہیں ہم جا سودی کھا گی نا بہے گال نماز دی اوہ نماز خدا دی کہیں نہیں پڑھنی جی میں پڑھ گئے بھیڑ بھی رہا ہے نماز خدا دی کہیں نہیں پڑھنی جو میں پڑھ گئے بھیڑ بھیڑائے مرسل خان اوہ شبیر پڑھی وے تیرہ دے رسیاں وے چاہون دی مائے اللہ مغفرت کرے علوی صاحب سپیر صاحب رسے چاہ دی اللہ اوہ درجات بلند کرے دامین جی صبح بے ذاکری پڑھ دیا اوہ عجیب بند پڑھ دا دامین جی صبح مرسل خان کہ شاہ فرمایا علی اکبر بچڑا ذرا اور یا پتر جوان رات ڈاویں جی ڈھل پہی اکبر اٹھی ڈے بچڑا آپ کو ہائے اکبر ہے تو ہی آپ کہ ہائے اکبر اللہ واسے پاکستان سے سارے ناجاب ذاکر بیٹھے ہو
دامي دي صبح اكبر جو اذان دي تي نماز پڑھی تے کہنا دی اکبر دی اذان یاد ہی تے نماز ہی پڑھنی پوسی او نصرت خان میری من فرض کریے میرا نہیں عقیدہ جو یار ہی جرات علی تے تھی کھانے کھادے ہون اللہ واسطے دسوا سانے لوگو جس بھین تے ایک بھرا مر ونجے جو اللہ کا ٹپا دوں کو کھانے یاد ہون تے جنے نو بھرا کٹھے بیان بس ختم میں اپنا فریضہ ادا کر دیتے مرن تے ودے ہیں یاد رکھو نماز ہوندی منظور ہے جڑا ادا دار ہے آ کوٹا نماز ہوندی منظور ہے جڑا ادا دار ہے تے ادا داری ہوندی منظور ہے جڑا نمازی ہے نمازی ہے دنیا برباد ہو ونجا تا بہتر ہے ایک وان جے کر سکدا نا در دیوانی کرسی تے شہزادی کونین زمین تے ایک بار کرنا نہ چاہ در دیوانی کرسی تے شہزادی کونین زمین تے علویہ لحیاتی کری رضوان اللہ تیرے والد دی بفرت کرے کرسی اتھے یہاں سٹی ہے جتھا میری سائیں بیشی نصرت خان لفظن فا اترا قطر آسا بی بی نے سر کو جھکا کیجے تاکہ دردی بانی سا کوئی حالت اج نہ دیکھے یہ سائیں دا مونڈ حالات یا جی کہے دن میں تو حق کو ملنا نہیں ہے میں کچھت پہ پڑھ رہا کہے دن میں تو حق کو ملنا نہیں ہے کچھ دیئے قیدن من ایل بلاد انتو ناتسا کتو دے بس دے ہو بی بی آدھے من بلد المدینہ سا مدینہ دے بس دے ہیں زبار صاحب اللہ حیاتی کری جائے کہ میں اتنے خطر پہ کرے نا جنا مدینہ دا نا آئے نا ہین کنے کرسی چھٹ گئی ہے مدینہ نموں کرتے آدھے اللہ ساکن افضل السلام مدینہ دے بسن والے دے میرا سلام ہوئے درود ہوئے وہ سارے آنکھوں جا درود ہوئے سلام ہوئے قیدر نوام مدینہ مدینہ سردار بس دے رہے بی بی آجے ملکہ شام تیرا مدینہ نال کیا واسطہ ہے آجے قیدر کن تو خادمتن لسیدتی بنت امیر المومنین قیدر میں مولا امیر المومنین دی ودی دی دی بانی رہ گئی آپ کو ہائے حسانے بائی ویسی کمرہ بائی ویسی بائی ویسی ایک کرسی تو لائے تو زمین تے بیٹھی ہے تو مدینہ نے بسر والی دعا کر جو بیان کر سکتا تھا میں جرا مدینہ نے متعلق پوچھا میں کو دسے تے بی بی آجے پوچھ اللہ واسطے یار کی پتہ تھا اندر آسی میں پتر ہے کا نا ہاں کہہ دیں اللہ واسطے بہر مومن شاہ بہر جوانی محفوظ ہوگی شاہ میں جو کچھ مدینہ نے متعلق پوچھا میں کو دسے سے بی بی آدھے آدیا تعریفین علی ابن ابی طالب کہہ دن دے تو مدینہ دے وصل والی تھا میرے مولا علی بجان دیا یا کوئلہ بی بی آدھے ہندہ آج میں میں جان دیا ہوئے کوئی نہیں جان دا جڑے سید بیٹھے ہو روچی گاہ بجیے نو کر نو کر وہ مل کر وجو علی تتھیاں چانل جڑے مخلط بیٹھے ہو آتا رفینا حسین ابن علی قیدن جے تو مدینہ دے وزر والی دا میرے مولا حسین کو جان دیا یا کوئی نا بی بی آجے ہندہ جیوے میں جہاں دیا ہوئے کوئی نہیں جہاں دا زوار لیا کر زیغم جی میں علمی صاحب کی بلا آخری گال کیا پوچھی ہے سیدہ میں طرف دیکھ اپنی جا چھوڑی ہے آج یہ قیدن میں جڑے کچھ پوچھا میں کو ہولے ہولے جسی بی بی آج یہ آدیا تعریفین سیدتی بنت امیر المومنین کہہ دن جے تو مدینہ دا وزر والی دا میرے مولا علی دی ودی دی آکو ہائے اٹھائے رس آلے آکو ہائے اٹھائے علی دی ودی دی کو جان دیا یا کوئی نا بی بی آجے ہندہ دعا کرو سارے دعا کرو
مائنا او گھرا ہندا ہولے ہولے کیوں بجیو تری سائن دا نا کیا ہے آج یہ قیدر نہ ہوئے میں تر لال سخت کلامی کرا قیدر کیا کہ کجا ہے منحوس مکہ کجا میری سائن دا باگنا بی بی آج یہ ہندا جلدی نہ کر درائن سرا دا ملادا کر ہندا نے پہلے سر کڑی چھے بی بی آج یہ سنیا رہا میں سارے نام امن ہوں نا بھائی اے حسین دا سر رہی اے اکبر دا سر رہی اے عباس دا سر رہی اور رضوان اللہ دربارہ دی مغفرت کرے انہیں سرا کو دیکھنا چھوڑی تے میری سائن دے نیرے آگئی آج یہ قیدن میں کو کوئی بھول بے گر میں کو اللہ واسہ دا سا تو کونی بی بی آج ہندہ اپنے ہتھ نال میں دے متعلق اور میرے قوم دے خطیب زاکر صاحب اس میں اللہ واسطے توارہ کل بردہ کیا سائن دے اپنے ہتھ کوئی نہ ہے علمی صاحب ہتھ ہیں لیکن بس گردن رد ہندہ نے مو دکھا کٹے یہ بی بی آجے سنیار انا زینب میں کو سنیار میں دنی رول بوئی سائن ہندہ میرا اکبر مار چھوڑے نے ایک باندہ ایک مصرہ اللہ واسے اللہ تیرے والا جی مغفرت کرے نصرت اللہ تیرے ازاداری منظور کرے یہ گالی بیتینیان یا کتے دا ڈرے علی ددھیاں میرے دربار جو پیش دی اور نصرت کہا جلے پیش دی نا علی دی جی چوب کرتے زمین تے بی بی آج آمان سارے نمبر